عن عبد الله بن مسعود رضي الله عنه قال، قال رسول الله صلى الله عليه وسلم، أنا۔ اے حدیث توجہ نال سݨو، میکوں یقین ہے ترجمہ سݨ کے مقدر قسمت اتے ناز ہی کریسو، اتھائیں ٻہہ کے وڄدی ہݨے یکے کریسو۔ میرے نبی فرمایا، أنا حظكم من الأنبياء وأنتم حظي من الأمم۔ اتنا عرض کراں، حضور علیہ السلام فرمایا، او لوگو، جتنے نبی آئن، جتنے پیغمبر آئن، یکیاں نبیاں دے وچوں میں محمد تہاݙے حصے چ آ ڳیاں۔ میں نے ساریاں نبیاں چوں میں تہاݙے حصے چ، اتے یکیاں امتاں چوں تساں میݙے حصے چ۔ فرمائے نے، کوئی کہیں دا، کوئی کہیں دا، میں یکا تہاݙا، تساں یکے میں محمد کریم۔ اچا آکھو سبحان۔ سبحان اللہ۔ اپݨی مقدر، اپݨی قسمت آلے پاسے ݙیکھو۔ فرمائے نے، کہیں امت دے حصے چ آدم صفی اللہ آیا، کہیں امت دے حصے چ نوح نجی اللہ آیا، کہیں امت دے حصے چ حضرت موسیٰ کلیم اللہ آیا، آکھو ابراہیم خلیل اللہ آیا، کہیں امت دے حصے چ حضرت عیسیٰ روح اللہ آیا۔ اوئے لکھ مبارک ہووی، اساں گناہگاراں دے حصے چ محمد الرسول اللہ آیا۔ قرآن وچ اللہ فرمیندے، يوم ندعو كل أناس بإمامهم۔ اللہ اعلان کریسی، رب اعلان فرمیسی، اڄ کلھیں کوئی نہ آوے، ہر امت اپݨے نبی دے رلے آوے۔ قرآن دے نبی امت دے رلے، ہر امت اپݨے نبی دے رلے۔ پڑھ کے ݙیکھو، يوم يجمع الله الرسل۔ اللہ فرمیندے، یکیاں نبیاں کوں جمع کریساں، کٹھا کریساں۔ قرآن دے نبی اڳوں اے، امت پچھوں اے۔ ہݨ میں تہاݙے کولوں پچھداں، کہیں امت دے اڳوں آدم صفی اللہ ٹرسی، کہیں امت دے اڳوں حضرت موسیٰ کلیم اللہ ٹرسی، کہیں امت دے اڳوں ابراہیم خلیل اللہ ٹرسی، کہیں امت دے اڳوں حضرت عیسیٰ روح اللہ ٹرسی۔ ذرا مل کے آکھو، اساں گناہگاراں دے اڳوں محمد الرسول اللہ۔ سید المرسلین قیادت فرمیسن، لواء الحمد آلا جھنڈا نبی سئیں ہتھ اچ چیسن۔ اور مفتی صاحب، نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑھی امت دی قیادت کریسن، امت دے جلوس دی قیادت کریسن، ہوں امت دے جلوس اچ ہک پاسوں حضرت معین الدین اجمیری ہے تے ٻئے پاسوں داتا علی ہجویری۔ میݙے نبی سئیں دی امت دے جلوس اچ آکھو ہک پاسوں بہاؤالدین زکریا ملتانی ہے، اچا ٻولو، ٻئے پاسوں محکم الدین سیرانی ہے۔ عربی لجپال قیادت کریسن، پچھوں ٹرسوں ہی ویندے تے رل مل کے پڑھسوں ہی ویندے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ ڳالھ سݨو، میں تاں ایویں آہداں، اے سڄے مونڈھے آلا منشی، اللہ سئیں ݙو فرشتے ٻلہائن مونڈھیاں دے۔ اللہ قرآن اچ انہاں دا ذکر کیتے۔ اللہ فرمیندے، إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد۔ قبلہ پیر صاحب، عن الیمین دا معنی سڄا مونڈھا، شمال معنی کھٻا مونڈھا، قعید معنی ٻانہا۔ اللہ فرمیندے، سڄے کھٻے مونڈھے دے ݙو ٻلہائم۔ مولا کیوں ٻیٹھن؟ رب آہدے، ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد۔ اللہ فرمیندے، تہاݙی زبان وچوں جݙݨ کوئی لفظ نکلدے، توجہ کرو، تساں چپ کر کے ٻیٹھے رہو، فرشتے آرام نال ٻیٹھن، تہاݙا ارادہ کݙاہیں نہیں لکھدے۔ قرآن وچ اللہ فرمیندے، ما یلفظ من قول، جلے تہاݙی زبان کوئی لفظ الیندی ہے، تساں کوئی جملہ ٻولیندے ہو، قرآن آہدے جے لفظ اچھا ہے، کلام سوہݨا ہے، سڄے مونڈھے آلا لکھدے۔ جے کلام بھیڑا ہے، برا ہے، کھٻے مونڈھے آلا۔ ہݨ جیڑھی محفل اچ آئے ٻیٹھے ہو، ظاہر ہے سوہݨی محفل ہے، کھٻے مونڈھے آلا کتاب ٹھپی ٻیٹھے، اتے سڄے مونڈھے آلا ول ول پیا آہدے، اوئے ٹھپ کے رکھ، اڄ تیݙا وارا نی، میݙا وارا ہے۔ اے اونکوں آہدا ٻیٹھے، میݙا وارا ہے، میکوں اڄ ڈائری پر کرݨ ݙے۔ میں آہداں نبھے ٻولیندے نہ ٻولو، ایویں لازائق لب کھولو، اتے سڄے مونڈھے آلے فرشتے کوں موقع ݙیو، ڈائری پر کرے، اتھائیں کرے تے ہݨ۔ تے ول میں تاں ایویں آہداں کہ اڄ دی ڈائری پر کرا گھنو، سارے آکھو مل گئے مصطفیٰ اور کیا۔ بھئی مجمع جم غفیر ہے، اے قناتاں، اے تمبو، اے لائٹنگ، اے در و دیوار، اے سارے ہک ٻئے کوں آکھن جو اے عام جوان نی آئے ٻیٹھے، ݙیکھو ݙیکھو اڄ محمد دے غلام آئے ٻیٹھے۔ سبحان اللہ۔ تاں سارے آکھو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اچا ٻولو، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا۔ اچا اچا آکھو، سبحان اللہ۔